رابطة الإسلامية إرترا مدحن هاجرن حزب إرتران مسكرنة شيخ إبراهيم سلطان بزعبا من قصقاس ناسنتن ممسرات بوليتيكا وسلفتاتن إرترا إذ مسكرنة زي بشحن شعة 282 أب كايرو قبس أبستخايدق على محتد استوهاب إيو أنا شيخ إبراهيم سلطان مس إثيوبيا مسنبار صلاة كل قند مخنيات جزاتي إثيوبيا بحري زمتي رأسيتي أعنو تعدتاتن قرصت أطبات عدتاتن قرصت فر نفس مخانو ما تبقى سلسفلت كابزي انتاي صبوك كصبه بفلاي تግራው ድማ ዝገደዱ እዮም በዓል ሃፀይ ዮሐንስን አሉላ አባ ነጋን ፈተውራሪ ደቡብ ብላታ ገብሩ እቶም ህዝብና ዘባሳብሱ ኣብ ልዕል ምዃኖም ኣብታ ዘመሓድሯ ኢትዮጵያ ከይተረፈ ብጀካ ኣምሓራት ካልእ ክፋል ኢትዮጵያ ብጥሜት ተጠቃዕን በፍትሒ ኣምሓድሩ ዘይከኣሎም መንባሮም እናፈለጥኩ በጀካ ኣምሓራት ካልእ ህዝብ ኢትዮጵያ ኣባርነት ይነብር መንባሩና ራእኹ በፍላይ እስላም ኣብ ኢትዮጵያ ዝኾነ መሰል ከም ዘይብሎም እናተዓዘብኩ ናብ ዝኾነ ኢትዮጵያ ክጽምበር ኣይፈተኹን ኣብየ ድማ በሉ ድሕር ዝምባር ኣሕዋትና ክርስቲያናት ዲዮም ኢትዮጵያ ረኺቦም ንሕና እንታይ ንግበር ተባሃልና ኣብ ኣሕዋትና እስላም ንጸጋዕ እንተ ተቀበሉና ጽቡቕ እንተ ኣበዩ ድማ ዕድልና ንርኢ ብምባል ብዛዕባ ምስራት ኣራቢጣ ክንሐስብ ጀመርና እንግሊዝ ኩልቲ ናይ ማሕበር አንድነት ዝቃወም ወገን ትጻረብ ብምንባራን ኢትዮጵያ በመንገድ ሸፋቱ ሰዓብቶም ደገፍተ አንድነትን ኤርትራውያንን ከይተረፉ አንጻር ተቃውምቶም ብርቱዕ ተጻብኦታት ያካይዱ ብምንባሮም በስም እስላም ሰልፍ መምስራት ሓደገኛ ኸውን ስለዝኽእል ቁሩብ ክንጸንሕ ኣሕዋትና ክርስቲያን ደገፍቲ ክረክብን ሃሰው ክንብል ግዜ ወሲና ኣብ ሰራይን ኣኮሎግዛይን ድማ ብዙሓት ካብ ኣሕዋትና ክርስቲያን ሰዓብቲ ረኺብና 23 ደግያታትን ፈተውራርታትን ደገፉና ካብ ሓማሰን ግን ደግያት ሃይሉን ፈተውራሪ ወልደ ስላሰን ጥራዮም ተጸምቢሮምና ሓንቲ ሰልፍ ኸናቆም ከኣ ተሰማማዕና ንሕና እስላም ግን እንደገና ኸይንጥለም ፈሪሕና ንናይ ሓባር ዕላማ ግን ክልተ ሰልፍ ኸናቆም ካብ ኣቅረብና ኣሕዋትና ክርስቲያን ድማ ተሰማምዑ ካብዚ ግዜ እዚ ነሳቶም ሰልፊ ኤርትራውያን ንሕና ድማ አራቢጣ አልእስላሚያ አልኤሪትሪያ ክንምስርት ተረዳድኢና ስራሕ ጀሚርና ንድፊ ቅዋም ሰልፊ ኣብ ምድላው ተጸሚና ኣብ ኣስመራ ኣኽርያ በዓል ካፒቴን ክሪስ ካፒቴን ኩሜር ዑመር አሕመድ ዓብዱልቃድር ከቢረ ሼኽ ኢብራሂም ሱልጣን ካልኦትን ዝሳተፍዎ በዓረብን እንግሊዝን ጣልያንን ድማ ንድፊ ሰልፍና ተዳልዩ ኣዴታት ተኣኪበን ሃንዛታት ተቆሪሱ ዕልልታ ተገበረ ህዝቢ ተሓጎሰ ብደስታ ድማ እቲ ምድላው ንድፊ ከም ሰጸምበለ ድማ ረድኡ ነዚ ክከታተል ዝጸንሑ ሰዓብቲ አንድነት ሰልፊ አራቢጣ አልእስላሚያ ንሕብረት ምስ ኢትዮጵያ በሉ ኢሎምኒ ኣብየ ህዝቢ ምስተኣከበ ኣብቲ ጉባኤ ዝደለዩ ይወስን በልክዎም በዓል ነጋ ኃይለ ስላሴ ወኪል ኢትዮጵያ ኣብ ኣስመራን ኣርአያ ምስ ጥርናፊ ጉጅለ ግብረ ሸበራ ኣብ ኤርትራ ለይቲ ኣብ መንበሪ ቤተይ መጺኦም እቲ ንድፊ ኣምጻዮ ወይ ክንቀትለካ ኢና ኢሎም ኣፈራሪሖምኒ ዝፈልጦ የብለይን ኢለዮም ነቲ ጽሑፍ ግን ፈሪሕና ነተሰነይ ሰዲድናዮ ኣብ ተሰነይ ዝነበሩ ኣባላት ማሕበር አንድነት እቲ ሓበሬታ ስለ ዝበጽሖም ናብ ያሲን ሼኽ አልዲንን ከይዶም እቲ ጽሑፍ ክወስድዎ ፈተኑ እቶም ኣብቲ ከባቢ ዝነበሩ ከም በዓል ሓሚድ ሱልጣን ማለት ሓዎም ንሼኽ ኢብራሂም ሱልጣን ሱለይማን ዓብደላ አሕመድ ጃብር መሐመድ ዓሊ ከሊፋ ደረኪን ካልኦትን ምስኣቶም ክወስድዎ ዝመጹ ቃልስናን ድሌትናን ብምባል እቲ ሰነድ ንኸይውሰድ ኣብ ምስሕሓብን ከለዉ ካፒቴን ጉደር እምባጋሮ ከም ዝተፈጥረ ስለ ዝፈለጠ ካብ ካምፕ ፖሊስ ተሰነይ ዓሳክር ብምስዳድ ኣብ መንጎኦም ብምእታው እቲ ጽሑፍ ኣግደፎም መን ኣምጺዎ ካበይ መጺኡ ክብል ድማ ሓተቶም ሓሚድ ሱልጣን ካብ ኣስመራ ከም ዘምጽኦን ሼኽ ኢብራሂም ሱልጣን ከም ሰደደሎም ሓበሩ እቲ ጽሑፍ ድማ ንፖሊስ ኣስመራ ሰደድዎ ፖሊስ ኣብ ኣስመራ ጸዊዖምኒ ሼኽ ኢብራሂም ሱልጣን እዚ ጽሑፍ ናይ መን እዩ መን ኣዳልይዎ ክብሉ ሓቲቶም
እቲ እንግሊዛዊ ሓላፊ ፖሊስ ማለት ፊደል ግባሻ ዓረብ ጽቡቕ ይዛረብ ነይሩ ብዑመር ኣሕመድ برسول الكاتر زفلت إرتراوي جيرو أصوعني مجمرتا فريحة أي فلت كوني اليوم دحرجن أجها نحنا تقوم نجارينا خنفل الدلينا تحق نجارنا مسبولوني نعيم محبرنا ندف مخانو حبر قوم نتسحف بمن باب دما تخك المخانو دحر من رجعات وبوقعي نخوجس أفكيدهم لنا بزمن قد زخاء نمسرتا سلفنا بعلخ نسرح تنقساقسنا أب أقردت هزبي تأكيبو ناي بوليس أزازي زنبر برقادر بينوتي هزبي بعالي ياسين شيخ الدينين حامد سلطان حزم مزمز صحف الله زتقبل يفرم نايتهم زي أمنو جن دحرنا نريو بمبال تمدخ كفيت اللهم كده بجاكاس الشيخ صالح مصطفى دقل الود سيدنا عثمان حسن عمر آدم مفرام زعبيو كالق كل حزبي فريمو دقلل دحيرو برغادر بنوي تا انجليز اب كارتوم زحيرو خادي خانا فيكا إلو مستقايقو فريمو بتمساسل أجباب اب كل خبابيتات إرترا تزوغاسات تعميمو أم ودعتا دما نعلي رد أين أو بكر يعقوبن نتقوبا إخو دبو حلافن توهبوم اب كرن اب جزا سيدي بكرن كاملو إرترا زموسو مشايخ دقياتات كانتباتاتن شومات عبيت عدن من اسياتن لعل عصرت حمشش حزب استصاطف وقبائة تخايدو بعد رأس تسمى دقيات سيوم معشو دقيات أبرها دقيات برها دقيات سبهاتون كاب إحواتنا كريستيان سنبرو سلف الرابطة الإسلامية بوقع تمسرتت قلقب كانت حست قوامنا إرترا دوباتا ناي مجزات إيطاليان دوبات كخون إرترا زيت مقاقل نابزو خونه وغن زيت تسمبر كمزلاتو بمسرات كمزلاتو بتمرتا كابسان قولان أسلامن كريستيانن بحبار زنبرولا ناس هاجر كتكون أنت زيت خايلو عاب تحت عقبة ودب حبرات هاجرات كتنح زبلنا برا دحرجل عمتات ببع الرأس تسمى التمرح سلفي ليبرال قسقاس إرتراويان تمسريتا بزحات أسلامن كريستيانين تولادو إرترا زحاقو في السلف خوينا نملؤ ناس إنك إرترا زتقلب أنصار عندنت مس إثيوبيا يخون ممغاقال إرترا زقاوم مس الرابطة الإسلامية توحيدات تسرح زنبر السلف دمائيا يبلو أبونا شيخ إبراهيم سلطان بعد سلفي برو إيطاليا سلف حنافس إيطاليا سلف عساكر طاليان نبر زبهالا سلفتات نطاليان زدقفا سلفتات وندحيرن تمسرتا محبر موياويان إرتراويان أون سعيبا تمسرتت أم ودعتا سلفتات الرابطة الإسلامية إرتراويان برو إيطاليا سلف حنافس إيطاليا سلف عساكر طاليان نبر محبر موياويان إرتراويان كلنا بحادة تطرنفن سلفي قطرنا صنت مسريتن بجكا سلف عندنت مالت حبرت مس إثيوبيا كالو سلفتات إرترا دما عب حق في سلفي قطرنا صنت تطميرن نناصنت إرتران كسر حجمرا عب إرترا كساب شمونت زخونا غازيطاتات يحتمان يرن نفس وكف سلفناتا غازيطا نبرتا ناي منغست غازيطا اون نبرت عبت ناي منغستتا بعرب تحتم زنبرتا ريفورما بحافش أغناتات أما أنا مع بابلان سلفتات إرتا دما نزي مسل نبرة كبلو أبونا شيخ إبراهيم سلطان بحث ترخوه منش مصحف امنتو تسفاي